السلام عليكم، مرحبا بكم من جديد في أساسيات اللغة الفرنسية. اليوم سوف أتطرق إلى درس مهم جدا في اللغة الفرنسية، وهو درس الأفعال المساعدة Les auxiliaires être et avoir. أشرح في هذا الدرس متى نستعمل الفعل المساعد avoir ومتى نستعمل الفعل المساعد être لتصريف الأفعال الفرنسية في الأزمنة المركبة. تابعوا هذا الفيديو للأخير من فضلكم لأنني وضعت رسما يسهل حفظ هذه الأفعال. أتمنى لكم التوفيق. On utilise les auxiliaires pour conjuguer les verbes dans un temps composé. نستعمل الأفعال المساعدة لتصريف الأفعال المركبة. Par exemple, le verbe danser. Conjugué au présent, temps simple, je danse. مثلا فعل danser رقص مصرف في الحاضر، لا نحتاج إلى فعل مساعد فنقول أرقص je danse. Le verbe danser conjugué au passé composé temps composé j'ai dansé. ولكن إذا أردنا أن نصرف فعل رقص danser في الماضي المركب نحتاج إلى فعل مساعد، وهذا الفعل المساعد هو فعل avoir. فنقول رقصت j'ai dansé. هذا هو الفعل المساعد avoir. On a utilisé le verbe avoir ou bien l'auxiliaire avoir pour conjuguer le verbe danser au passé composé. Nous disons j'ai dansé. استعملنا الفعل المساعد avoir لنصرف فعل رقص في الماضي المركب. En français, on a deux auxiliaires, l'auxiliaire être et l'auxiliaire avoir. On les utilise pour conjuguer les verbes dans les temps composés. في اللغة الفرنسية نتوفر على فعلين مساعدين، الفعل المساعد être والفعل المساعد avoir، ونستعملهم لتصريف الأفعال في الأزمنة المركبة. L'auxiliaire avoir، الفعل المساعد avoir. La majorité des verbes se conjuguent avec l'auxiliaire avoir dans les temps composés. معظم الأفعال تصرف بمساعدة l'auxiliaire avoir الفعل المساعد avoir في الأزمنة المركبة. أمثلة: j'ai mangé أكلت، tu as coupé قطعت أو قطعتِ، nous avons bu شربنا. هنا نرى الفعل المساعد avoir. L'auxiliaire être، الفعل المساعد être. L'auxiliaire être s'utilise avec les verbes suivants. Il faut les apprendre par cœur et ils ne sont pas très nombreux. الفعل المساعد être يستعمل مع الأفعال الآتية، يجب حفظها عن ظهر قلب وعددها ليس كثير، ولقد وضعت في آخر هذا الفيديو رسما يساعد على حفظها، فالمرجو مشاهدة الفيديو إلى الأخير. monter صعد، descendre نزل. je suis monté، أنا صعدت، tu es descendu، أنت نزلت، أنت نزلتِ. naître ولد، mourir مات، décéder توفي. vous êtes né، أنتم ولدتم أو أنتن ولدتن. ils sont morts، هم ماتوا أو هن متن أو هن توفينا أو هم توفوا. venir جاء، revenir جاء من جديد، devenir أصبح،
redevenir أصبح من جديد. Nous sommes venus نحن جئنا. Ils sont revenus هم جاءوا من جديد. L'auxiliaire être suite. الفعل المساعد être تتم. Arriver جاء. Partir ذهب. Repartir ذهب من جديد. Elles sont arrivées. هن جئنا. Vous êtes partis. أنتم ذهبتم أو أنتن ذهبتن. Entrer دخل. Rentrer دخل إلى. Sortir خرج. Ressortir خرج من جديد. Il est entré. هو دخل. Elle est sortie. هي خرجت. Passer مر. Rester مكث. Tomber سقط. Nous sommes passés. نحن مررنا. Je suis resté. أنا مكثت. ولكي نسهل حفظ الأفعال التي تستلزم الفعل المساعد être لتصريفها في الأزمنة المركبة وضعناها في منزل نسميه منزل كان la maison d'être. ففي هذا المنزل ولد naître ثم بعد وقت طويل إن شاء الله مات mourir توفي décédé. وإلى هذا المنزل وصل arriver جاء venir دخل entrer rentrer. وفي المنزل صعد monter مر passer مكث rester نزل descendre. ثم خرج sortir ذهب partir راح aller. ولما كان فوق سقط tomber. ثم بعد خروجه رجع retourner. أظن أنكم لاحظتم بأن بعض الأفعال في منزل كان مصحوبة بنجمة. هذه الأفعال سوف تكون موضوع درسنا القادم لأنها تصرف في الأزمنة المركبة بمساعدة الفعل المساعد être أو الفعل المساعد avoir ولكن المعنى يختلف. فإلى الدرس القادم إن شاء الله. Merci et à bientôt.